Bu sorunun cevabı, यहाँ पर जवाब जो पहला ओ होगा वो sorunun के साथ जोड़ने के लिए होगा. Bu sorunun cevap अभी मुकम्मल नहीं है ये. Sorunun cevabı, ये तो हो गया थामलमा. थामलमा यानी जवाब पी नहीं, बे के साथ वो फे बे में बदल जाएगा. इसको हर्फ का युमुशमस या उसको नरम करना कहते हैं. सुरुन जवाब, सवाल का जवाब, ये तो हो गया सुरुन जवाब. अब हमने इसको मफऊल भी बनाना है. बू सुरुन जवाब बिलमियोरम, इस सवाल के जवाब को मैं नहीं जानता. बू सुरुन जवाबन, जवाबन के जवाब को मैं नहीं जानता. Bu sorunun cevabını bilmiyorum. Ayşe'nin çok beğeniyorum. Ayşe'nin अच्छा इसमें नस्लें खुद ही लगाएंगे हम क्योंकि खाली छोड़ दिया उसने. Ayşe'nin çok beğeniyorum. Ayşe'nin kolye. kolye कहते हैं उसके लॉकेट को, पेंडेंट जो होता है. Ayşe'nin kolyesi और kolyesini. Ayşe'nin kolyesini çok beğeniyorum. यानी आयशनिन कोलियसी उसका पेंडेंट हो गया या उसका लॉकेट हो गया, और उसको पसंद करने के लिए अगर नून की इजाफत लगाकर ई लगाया गया. कोलियसीनी. hafta sonu bütün gün evim temizliyorum. वीकेंड पर पूरे दिन घर को साफ कर रहा हूँ या करूंगा. ये असल में फ्यूचर की तरह से इस्तेमाल हो रहा है. evim temizliyorum, bütün gün evimi temizliyorum. अपने घर को, मेरे घर को साफ करूंगा. Sen hiç anlamıyorum. आपको मैं समझ नहीं पा रहा, बिल्कुल नहीं समझ पा रहा. Seni, seni, आपको. Seni hiç anlamıyorum. Beni bekle, मेरा इंतजार करो. Beni ara, मुझे फोन करो. Seni özlüyorum, आपको मिस कर रहा हूँ. Sizi kaybettim, आपको खो दिया मैंने. वो तुर्क ड्रामों के मशहूर डायलॉग मेरे ख्याल यही हैं सारे. यानी अगर आप ये अच्छी तरह याद कर लें तो वो जो तुर्क ड्रामे हैं उनका एक बड़ा हिस्सा जो है वो आप समझ पाएंगे. hangisi doğru işaretleyelim? इनमें से कौन सा वाला ठीक है उस पर इशारा लगा लें. Burası çok havasız. Lütfen şu pencereyi aç. क्या होना चाहिए इसमें? pencereyi क्या होना चाहिए? burası çok havasız pencereyi, चूंकि इसमें शू लगा हुआ है. शू का मतलब है कि किसी खास खिड़की के बारे में बात कर रहे हैं. पेंजरे अच का मतलब है खिड़की खोलो. यानी अगर हवा के बदलने के लिए खिड़की को खोलने की जरूरत है तो होगा पेंजरे अच, खिड़की खोलो. कोई भी खिड़की खोलो, मुझे नहीं पता कौन सी खिड़की खोलोगे, क्या करोगे. Ama eğer böyle belli bir pencere ise şu pencereyi aç, ye खिड़की खोलो. Yabancılar İstanbul'u çok beğeniyorlar. İstanbul या İstanbul'u. बेइनमेक के लिए किसी मफूल का होना जरूरी है, किसी चीज को पसंद किया जाना जरूरी है. İstanbul'u çok beğeniyorlar. İstanbul'u beğendin mi? İstanbul'u çok beğeniyorlar. Sağlıklı olmak için
اس کو تھوڑا سا بڑا کر لیتے ہیں. Sağlıklı olmak için her gün 2 litre su içiyorum, suyu içiyorum. جی جناب. سو içiyorum, پانی پینا. پانی کے لیے کوئی خاص پانی نہیں ہے کہ جس کے بارے میں بات کر رہا ہوں, بس پانی پیتا ہوں. ہر روز 2 لیٹر پانی پیتا ہوں. Sağlıklı olmak için her gün 2 litre su içiyorum. وجہ یہ ہے کہ کوئی خاص پانی نہیں ہے جس کے بارے میں بات کی جا رہی ہے. جیسے اگر میرے سامنے ایک گلاس پانی پڑا ہے اور سب کے سامنے پڑا ہے تو میں اپنے پانی کو پیوں گا. اس کو میں کہوں گا سومو ایچیورم, اپنے پانی کو پی رہا ہوں, اپنے پانی کو پی رہا ہوں. لیکن اگر ان جنرل میں پانی پیتا ہوں تو سو ایچیورم. Her ay kütüphaneden kitabı alıyorum. Aynı şekilde kütüphaneden hangi kitap alıyorsam onu ben bilmiyorum. دیکھیے لائبریری سے میں کون سی کتاب لے کے آتا ہوں اس کے بارے میں یہاں پر کوئی انفارمیشن نہیں ہے. بس یہ ہے کہ لائبریری جاتا ہوں, ایک کتاب اٹھاتا ہوں اور آ جاتا ہوں. بالکل ایسے ہی جیسے جگ سے پانی گلاس میں ڈالتا ہوں اور پی لیتا ہوں. وہ پانی کون سا پانی ہے, یعنی کسی خاص پانی کے بارے میں بات نہیں ہو رہی, ان جنرل, یعنی جو وہ پانی جسے ہم سب جانتے ہیں, میں وہ پانی پیتا ہوں. ایسے میں سو ایچیورم آئے گا. کسی خاص جگہ پر موجود پانی کے بارے میں بات ہو رہی ہے. مثال کے طور پر میں نے عرض کیا کہ سب کے سامنے ان کا گلاس پڑا ہے اور میں نے اپنے پانی کو پی لیا تو سویومو ایچیورم, میں اپنے پانی کو پی رہا ہوں. پھر تو اس کے ساتھ مفعول لگے گا. لیکن اگر اسی طرح کتاب کے ساتھ اگر بو لگا ہو کہ یہ کتاب لے رہا ہوں, ben bu kitabı alıyorum. یا her ay kütüphaneden bu kitabı alıyorum. ہاں, یوں اگر اس کو بدل دیا جائے تو یہ سمجھنے میں تھوڑی آسانی ہوگی. her ay kütüphaneden bu kitabı alıyorum. ہر مہینے کتب خانے سے یہ کتاب لیتا ہوں, تو اس میں کتابیں ہو جائے گا. لیکن کتب خانے سے کتاب لیتا ہوں تو کتاب alıyorum. اس میں اس کے ساتھ مفعول کی علامت نہیں آئے گی. Bütün gün okula gidiyorum. Ders çalışıyorum, dersi çalışıyorum. اس میں کسی خاص درس کے بارے میں بات ہو رہی ہے کیا؟ Ders çalışıyorum. Ders çalışmak اس سے پہلے بھی کافی مرتبہ جو ہے یہ استعمال کیا گیا ہے. Ders çalışmak جو ہے یہ بذات خود ایک قلب ہے, یعنی پڑھنا, اسٹڈی کرنا. Ders çalışıyorum, کوئی بھی درس. Dersimi çalışıyorum, کوئی خاص درس ہے جس کو میں نے آج پریپیئر کرنا ہے تو dersimi çalışıyorum, یہاں پر مفعول آ جائے گا. صرف اس کے ساتھ خاص کر دینے کے ساتھ مفعول آ جاتا ہے. mektubu aileme yazıyorum. mektubu aileme yazıyorum. mektubu وجہ یہ ہے کہ یہ آئلے میں سے پہلے آ چکا. اس مفعول اور فعل کے درمیان اگر کوئی اور لفظ آ گیا ہے تو مفعول کے علامت کے ساتھ آئے گا, علامت کے لاحقے کے ساتھ آئے گا. مکتوبو یعنی خط کو, آئلے میں یزیرون میں اپنے خاندان کو لکھ رہا ہوں, اپنی فیملی کو لکھ رہا ہوں. مکتوبو آئلے میں یزیرون. Hangi şarkıyı dinliyorsun? Hangi şarkıyı dinliyorsun? ہنگی کا مطلب یہ ہے کہ وہ گانا جو وہ سن رہا ہے خاص اس گانے کے بارے میں سوال ہو رہا ہے.
یعنی فی الحال اس وقت وہ جو گانا سن رہا ہے اس گانے کے بارے میں سوال ہو رہا ہے. ہنگی شارک اس وجہ سے یہ آئے گا. ہنگی شارک یہ dinliyorsun کون سے گانے کو سن رہے ہو تم. saçlarımı tarıyorum. تھرمک وہ تھرک کہتے ہیں کنگھی کو. تھرمک کنگھی کرنا یا ہل چلانا. چونکہ ہل چلانے میں بھی زمین کو کنگھی کیا جاتا ہے تو اس لیے ایک ہی لفظ استعمال کیا گیا. تھرمک. تھارلا اسی وجہ سے کہتے ہیں اس کو. تھارلا کھیت کو کہتے ہیں. تھرمک سے تھرک کنگھی کو کہتے ہیں. saçlarımı tarıyorum بال کنگھی کر رہا ہوں. Gerçi taramadım hiç. saçlarımı tarıyorum میں اپنے بال کنگھی کر رہا ہوں. چونکہ اس میں میرے بالوں کا ذکر ہے، خاص ان بالوں کا ذکر ہے جو آپ دیکھ سکتے ہیں، اس وجہ سے ہم اس کے ساتھ مفعول کی علامت لگائیں گے. سچ لارم. سچ یعنی اگر یہ بالکل ہی سچ کے ساتھ یہ کرنا مشکل اس وجہ سے ہے کیونکہ جب بھی کسی کے بالوں کے بارے میں بات کی جائے گی تو وہ کسی نہ کسی کے بال ہوں گے جسے کنگھی کیا جائے گا. دنیا میں وافر پڑی ہوئی چیز نہیں ہے کہ بال کے جیسے آپ یہ کہیں گے بس کوئی بھی نہیں، کسی نہ کسی کی ملکیت ہوں گے وہ. اس وجہ سے بالوں کے ساتھ ہمیشہ جو ہے یہ مفعول کا صیغہ استعمال کرنا ضروری ہوگا ہی. منطق یہ ہے کہ جو بھی چیز خاص ہو جائے، خاص سے مراد معلوم ہو کہ کس مفعول کے بارے میں بات ہو رہی ہے تو مفعول کی علامت آئے گی. saçlarımı tarıyorum. Annem bu diziyi çok seviyor. بو آ جانے کی وجہ سے جو ڈراما والدہ کو پسند ہے وہ ڈراما بیلی یعنی معلوم ہے کہ کون سے ڈرامے کے بارے میں بات ہو رہی ہے. Annem bu diziyi çok seviyor. میری والدہ اس ڈرامے کو بہت پسند کرتی ہیں. Evet, doğru. Dün yolda babanı gördüm. کل راستے میں yolda babanı gördüm. کیا آئے گا؟ baban senin baban. Hatta burada yazabilirim de. Dün yolda senin babanı gördüm. Hangisi doğru? Babanı gördüm. آپ کے والد کو دیکھا. والد آپ کے ہیں اور معلوم ہے کہ ہم کس شخص کے بارے میں بات کر رہے ہیں، اس وجہ سے ہم نے بابانı gördüm استعمال کیا. اچھا dinleme کو ہم فی الحال مؤخر کرتے ہیں، اس کو ہم بعد میں کریں گے. kültürden kültüre, کلچر سے کلچر تک. aileler, خاندان. Japonya'da genellikle küçük aileler bulunuyor. Bulmak. پا لینا، مل جانا کسی چیز کا. bulunmak، پایا جانا. دکانوں کے باہر اکثر لکھا ہوتا ہے süt bulunuyor، ipek bulunuyor، یعنی کیا کچھ دکان میں میسر ہے اس کے ساتھ bulunuyor لکھا ہوتا ہے. Japonya'da genellikle جاپان میں عام طور سے küçük aileler چھوٹے خاندان، چھوٹی فیملیز bulunuyor میسر ہے، ملتے ہیں یعنی دیکھنے کو ملتے ہیں. Onların bir veya iki çocukları var. Onların ان کے bir ایک veya اور یا پھر iki دو çocukları var. Onların çocukları یہ آپس میں ایک مل کر ایک تھاملابا بنتے ہیں. Onların çocukları ان کے ایک یا دو بچے ہوتے ہیں. Benim kız ve erkek kardeşim yok.
میری کوئی بہن یا بھائی نہیں ہے. تھیک چھوجوم تھیک چھوجک یعنی چھوجوم جو ہے یہ تھوڑا سا کنفیوز اس لیے کرتا ہے کہ چھوجوم کا مطلب میرا بچہ بھی ہوتا ہے اور تھیک چھوجوم کا مطلب یہ بھی ہے کہ میں ایک بچہ ہوں. تھیک چھوجوم میں ایک بچی ہوں، میں یعنی اکیلی اولاد ہوں. وہ بو ژاپونیا چھوک نارمل، اور یہ جاپان میں بہت نارمل بات ہے. پھر چھوک شفٹن چھوجک لارو یوک، بہت سے جوڑوں کے یعنی میاں بیوی کے شفٹ جوڑے کو کہتے ہیں. یہ ہمارے ایک دوست یہ کہتے ہیں کہ یہ جفت سے آیا ہے. تھک اور شفٹ تاق اور جفت سے ہے. تھک ویسے ایک کو کہتے ہیں. only one. یہ تاق اور جفت سے آیا ہے، لیکن وہاں سے لے کر یہ لفظ یعنی فارسی سے یہ لفظ لے کر اس کا استعمال صرف یہ کر دیا ہے کہ تھک جو ہے وہ واحد کے لیے ہے اور شفٹ جو ہے وہ تثنیہ کے لیے ہے. اصل میں یعنی دو چیزوں کے لیے جو ہے جوڑا جو ہوتا ہے اس کو چفت کہا جاتا ہے. یعنی دو چیزوں پر مشتمل، جیسے جوتوں کا جوڑا ہوتا ہے تو آیکھب چفٹی کہیں گے. برچوک چفٹن چوجوک لاریوک، کئی جوڑوں کے بچے نہیں ہیں. بینیم ایکی کس کاردیشن وار، میری دو بہنیں ہیں. بیز اچ کاردیشز، ہم 3 بہن بھائی ہیں. بیزم بیوک بی آئلمز وار، بیزم بیوک بی آئلمز وار، ہماری بڑی ایک فیملی ہے. امریکہ دا بیرچوک آئلینڈ بیر یادا اکی چوجو وار، امریکہ میں بیرچوک یعنی کئی، چوک کئی ہوتا ہے، بیرچوک بھی کئی ہوتا ہے، کئی ایک، جس طرح ہم کہتے ہیں کئی ایک خاندانوں کے آئلینڈ بیر یادا اکی چوجو وار، ایک یا دو بچے ہوتے ہیں. Türkiye'de birçok kişinin büyük bir ailesi var. ترکی میں کئی کشین یعنی کئی لوگوں کی یا کئی خاندان، birçok kişinin büyük bir ailesi var، کئی لوگوں کے بڑے بڑے خاندان ہیں. Biz 4 kardeşiz، ہم 4 بہن بھائی ہیں. Benim 2 kız kardeşim var ve bir erkek kardeşim var، میری 2 بہنیں ہیں اور ایک چھوٹا بھائی ہے. Türkiye'de bu çok normal، اور ترکی میں یہ بہت نارمل سی بات ہے. Ama günümüzde büyük aileler azalıyor. Azalmak کم ہونا، to reduce. azaltmak کم کرنا وہ بھی اصل میں ریڈیوس ہی کہلاتا ہے انگریزی میں، لیکن اردو میں کم کرنا کہتے ہیں اس کو azaltmak. azalıyor ama günümüzde، لیکن آج کل یعنی آج کے دور میں günümüzde büyük aileler azalıyor، بڑی بڑی فیملیز کم ہو رہی ہیں، یعنی بڑی فیملیز اب کم ہو رہی ہیں. Çiftler bir ya da iki çocuk tercih ediyor، جوڑے ایک یا دو بچوں کو ترجیح دیتے ہیں. Yukarıdaki metinleri okuyalım. Metne göre aşağıdaki cümleleri doğru ise de yanlış ise ye koyalım. Aiko'nun bir kardeşi var. Aiko kimiydi ya? O Japonyalı. Peki Aiko nerede yazılıyor? Tamam. Yazmıyorlar. Tamam. Aiko herhalde bu Japonyalı kız. Aiko'nun bir kardeşi var. Aiko ka ایک بھائی یا بہن ہے.
Doğru mu yanlış mı? Yanlış. Ayko tek çocuk. Japonya'da genellikle küçük aileler var. जापान में आमतौर से छोटी फैमिलीज होती हैं. Bu doğru. Mehmet'in 4 kardeşi var. Mehmet के 4 बहन भाई हैं. Hayır. Mehmet'in 3 kardeşi var. Hayır. Doğru değil. Onlar toplam 4 kardeşiz diyorlar. Biz 4 kardeşiz. 2 kız kardeşi var. 1 erkek kardeşi var. Kardeşi उसके बहन भाई. Mesela इस बात को लिखने के 2 तरीके होंगे. Mehmetler 4 kardeşler. Ya da Mehmet'in 3 kardeşi var. Mehmet के 3 बहन भाई हैं या Mehmet लोग 4 बहन भाई हैं. ये दोनों बातें ikisi doğru. Ama Mehmet'in 4 kardeşi var. Hayır. Mehmetler toplam 5 değil. 4 kişi toplam. Total 4 लोग हैं. Türkiye'de büyük aileler azalıyor. Türkiye में बड़े-बड़े खानदान कम हो रहे हैं. Türkiye'de büyük aileler azalıyor. Doğru. Buna göre John'un erkek kardeşi var. Var mı? John'un ikisi kız. Evet, yanlış. John'un erkek kardeşi yok. Yanlış bu. Amerika'da birçok ailenin 3 veya daha fazla çocuğu var. Amerika'da birçok ailenin बहुत सी खानदानों का 3 veya daha fazla çocuğu var. 3 ya उससे ज़्यादा बच्चे हैं. Yanlış. Amerika'da küçük aileler. Sizin ülkenizde büyük aile mi yoksa küçük aile mi daha yaygın? Sizin ülkenizde genellikle bir ailenin kaç çocuğu var? ओहो इसके जवाब में तुर्की में यूं कहा जाता है. इसको आप बस ऐसे याद करें. ओहो यानी daha neler. Öभी हम तुम्हें क्या बताएं. Aşağıdaki resimlere bakalım ve bulmayacı çözelim. Bulmayacayı çözelim. bulmayacı कहते हैं ये जिसके अंदर ढूंढना होता है कि क्या आएगा. Peki bir numara buraya ne gelecek? ये एक नंबर तस्वीर क्या दिखा रही है? Bir numara resim ne gösteriyor? Merdiven. Doğru. Çok doğru. 2. 2 numara resim. Erkek ama buraya sığmaz. 4 tane hane var sadece. 1, 2, 3, 4. Gerçi doğru erkek de. Ne olabilir? 4 kutusu kullanarak ne yazabiliriz? Bu dört kutuyu kullanarak ne koyabiliriz buraya? Bu 4 kutuyu kullanın lütfen. इन चारों को इस्तेमाल करें. adamdır adam. Bende adam. Peki 3
Üçüncü. Bu ne ya? Vallahi bunu bilmiyorum. 1, 2, 3, 4, 5, 6. Yuva da değil. Bilmiyorum vallahi. 4 numara imza. Evet. 4T imza. 10 numaranın 2. Vay. Onu nasıl çözeceğiz? 5 numara. 5 numarada tatlı. Evet. Tatlı. 5T tatlı. 5 haneli tatlı. Buraya gelir. 6'da heykel. 6'da heykel. 7'de çocuklar. Ama buraya sığmazlar. Kardeşler mi? Kardeş. Ha, kardeş olabilir. 7'de kardeş. Evet, sığar. 3 harfli. 8. 8 nereye gelir? 8 buraya gelir. Gazete. Evet, gazete. Doğru. 8 gazete. Gazete. Sığar oraya. 9 mendil. Evet. Mendil. 9. 10 numara 2. Bu nedir? Bunu ben çözemedim. 2 de 2. Buraya nasıl yazacağız 2? Peki 11 elma. Elma olabilir. Doğru. 4 haneli elma. 12 nedir? अखबार पढ़ना थोड़ा मुश्किल होगा अभी अखबार पढ़ना थोड़ा सा मुश्किल होगा उसकी वजह ये है कि अखबार जो है वो अभी थोड़ा सा उसमें ऐसा ग्रामर बहुत ज़्यादा होगी ना पास्ट टेंस है फ्यूचर टेंस है अगर ऐसा होता तो यूं ना होता उन्होंने ये कहा वो रिपोर्टेड स्पीच है कि वो चाहते थे कि वो वहाँ चले जाएं और उन्होंने जो किया वो बहुत सारे उसके अंदर ऊट पटांग ग्रामर चलेगी भी वो बिल्कुल समझ नहीं आएगा बल्कि मैंने एक वो छोटे बच्चों वाली कुछ किताबें देखी थी उसमें भी ग्रामर कम से कम एक दफ़ा पूरी पढ़नी पड़ेगी फिर समझ आएगी आसान है लेकिन ग्रामर है Peki 12 şapka 13 nedir acaba? Vallahi 13 nedir be? Resim ben çözemedim. Otel mi? 13 1 2 3 4 5 6 haneli. Kafe değil, otel değil. Restoran değil. Vay be. Salon değil. Bilmiyorum. Peki. मैंने चंद यहाँ पर चंद चीज़ें मैंने डाउनलोड की थी और ये जो है इसको ट्राई किया जा सकता है चर्चा को बेहतर करने के लिए यूसुफ दुनिया से तेरे ते दयानत का ये कार्टून है दयानत यहाँ पे मजहबी उमूर का इदारा है यूसुफ दुनिया से यूसुफ की दुनिया मैं कोशिश करता हूँ अगर मैं आवाज पहुंचा सका तो